ایں ٹائم میں موجود ہاں ہیڈ تونسہ بیراج پل دے اتے، تے میں جتھاں ویندا پیاں تہاکوں اڳاں تے ڄل کے ݙسیناں جو تہاکوں زیادہ انتظار وی کوئی نہ کرویساں۔ میں رستے اچ کھڑ کے کوئی ہک ݙو سین گھدے، اوکوں نظارہ اچھا لڳدا پیا ہا کہ میݙی سماجی زندگی پہلے دفعہ میں ہیڈ تونسہ بیراج دے اتوں ٹرین گزردی ݙٹھی ہے۔ تے ٻیا میں ڈی جی خان دا عجیب ظلم ݙٹھا ہے۔ میکوں ڈاکٹر آکھیا مریض واسطے بسکٹ گھن آ۔ میں جلے ٻاہروں ڳیاں، میں اوکوں آکھیا یار میکوں 40 روپے والا بسکٹ ݙے۔ اوں 20 روپے والا چا ݙتے۔ میں آکھیا یار میں تیکوں آکھیا 40 والا ݙے۔ اوں آکھیا بھائی جان اے 40 دا ملسی تہاکوں، اگر تساں اتھوں ڈی جی خان وچ گھنسو تاں۔ خیر، اے ڈی جی خان آلیاں میݙے نال چنڳا نئیں کیتا۔ میݙے نال تے میݙے نال جتنے وی مریض ڳئے ودے ہوندن، او پہلے مریض the tension which ہوندن، ݙوجھا اے اپݨے چھرے کھلائی ٻیٹھے ہوندن۔ اگر روٹی اتھاں 10 روپے دی ہے ٻئی جا تے، تاں او 20 دی ݙیندن۔ جے جیڑھی چیز 20 دی ہے، او 30 دی ݙیندن۔ خیر، الحمدللہ ساݙا شہر اپݨا لیہ ٻئے شہراں دی نسبت اے کم کوئی نی کہ اوندے تے پرنٹ ہووے 10 دا تے ݙیون 20 دا۔ خیر، اساں اڳاں ڳالھ ٹوروں۔ تے ہیں ٹائم میں پہنچ ڳیاں علامہ اقبال ٹیچنگ ہسپتال ڈیرہ غازی خان۔ تے میں کیوں ڳیاں اے تھوڑا جیہاں اڳتے۔ ہݨ میں تہاکوں ݙسیندا پیاں جو میں ڳیاں تھیلیسیمیا دے حوالے نال۔ تھیلیسیمیا دا میݙا ٻچہ ہے، جیڑھی مشکلات اڳے میں نبھیندا پیاں۔ اے حکومت دے طرفوں ہک ٹیسٹ ہے، جیڑھا کہ اے کیتا ہے ویندا۔ اگر اساں لوگ پہلے وی سنبھے ڄلوں، مطلب کہ شادی ہووݨ توں پہلے ٹیسٹ کرائے ونڄن تھیلیسیمیا دے، اگر مائنس آون، اگر پازیٹو آون تاں خیر ہے، جے نیگیٹو آون تاں اساں لوگاں کوں چاہیدے، کوئی لازمی نہیں جو ساݙا رشتہ تھیا کھڑا ہا، ساݙا پھپھو ہئی، ساݙی مطلب خالہ ہئی، فلاں ہئی، جو بھی ہئی، اوکوں رد کر کے پوری زندگی نہ ٻال کوں اذیت ݙیو تے نہ خود۔ اے تاں میݙے اتے گزردی پئی ہے تے میکوں پتہ ہے۔ اس ٹائم میں ٹردا وداں علامہ اقبال ٹیچنگ ہسپتال اچ۔ اتھاں ناں تاں ہسپتال دا ہوندا ہے، لیکن کم سارے عدالت۔ ونڄو جی فلاݨی کاپی کرائیو، فلاݨا ٹیسٹ دی فلاݨی کاپی، فلاݨے ڈاکٹر کوں ونڄ سائن کرواؤ، فلاݨے ڈاکٹر کوں ونڄ کے مہر لواؤ۔ اے مشکلات دا اوکوں پتہ ہوندے جیڑھا نبھیندا پیا ہوندے۔ باقی اتلے لوگ ڳالھیں کریندن، آہدن خیر ہے یار، ٻچہ ہک ہے تے بلڈ لویندے تے بس ڳالھ ختم۔ اے تاں میکوں پتہ نا، جیڑھی میݙے تے گزردی پئی ہوندی۔ اللہ پاک ایسے لوگاں کوں جیڑھے لوگ ڳالھیں کریندن، ہدایت عطا فرماوے۔ آمین ثم آمین۔